السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحبه الذين أوفوا عهده الذين هم مفاتيح الرحمة ومصابيح الغرر. أعوذ بالله من الشيطان الرجيم. قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بلوچ قوم، انسان وتی زندگی ءِ تہا چہ وتا وتی ہچ چیز ءِ تہا توام و سرجم و پورا نہ انت۔ اللہ رب العزت ءَ انسان ءَ را ہر چیز ءِ تہا دومی ءِ وازمندگ و محتاج کرتہ۔ یکے ءِ چم، یکے ءِ پاد، یکے ءِ عقل، یکے ءِ مال، یکے ءِ دست، یکے ءِ پاد، یکے ءِ قوت، یکے ءِ زر۔ اے ہور با کار دیما۔ چو بزاں ہر انسانے دومی انسانے وازمندگ و محتاج۔ یکے ءَ را زر ہا بلے زوری مان نے، یکے ءَ را زور مان بلے زری نے۔ یک چیزے اے داں، یک چیزے آ داں، یک چیزے اے زوری، یکے آ زوری۔ ہمے گرودہ ءِ تہا زندگی ءِ ماشین دیما روان بیت۔ ہمیشہ اے چیزا وتی دل و دماغانی تہا بداریت و اے ہما وقتی بوت کننت کہ مردم نفرت و کنت ءَ چہ وتی دل و دماغانی تہا یلہ بدینت۔ اوپار ببرنت، سگ و برداشت بکننت، گڑا کار دیما روت۔ ہرچ ہبرے سرا برانز گرگ و ہونژ گرگ، اے دانائی نہ انت۔ انسان ءَ پشتا دور دنت۔ انسان ءَ پہ منزل ءَ سر بوگ ءَ نیلیت۔ اے یک قسمیں لگوشگ و شترگیں کیفیت انت کہ یک بگر چشیں جاہاں انچیں ہم بیت کہ انسان شترت و لگوشت و کپت و لیٹ گران بوت و شت کہ شت، پدا دوبارہ زندگ و سلامت ءَ بر نہ ترت۔ ہمیشہ ہوشیار ببیت۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ منوگریں حقیقی مردم و ہما کہ پہ زبانی جمع و خرچ وترا گوشوک اتنت کہ ما ہم ابراہیمی ایں۔ یہودی ءَ گوں ما، عیسائی ءَ گوں ما، مکہ ءِ مشرکاں گوں تا ما نہ کشتہ ہلار نہ ایں۔ لیکن اللہ ءِ فیصلہ و حقیقت ہمش ات کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام آ کس کہ بوتا، گڑا آئی راہ روک محمد صلی اللہ علیہ وسلم و آئی امت ہیں۔ قل اتحاجوننا فی اللہ، شما، اے لفظ ادا جمع ءِ، اے یہودی ءِ، نصرانی ءِ، مشرکین مکہ ءِ، درینانی حال و بود ءَ بیان کنگ۔ بلے گیشتر بحث و گپ چہ اہل کتاب ءَ انت، پمیشا ادا خبر دیم ہم گوں ہمایان انت۔ اتحاجوننا فی اللہ، اللہ ءِ بابت ءَ شما گوں ما جھگڑا کنیں، جنگ کنیں، خبر میڑینیں۔ اللہ کئیں، اللہ چی، اللہ چونیں؟ اللہ اشیں۔ وهو ربنا، اللہ انت مئے رب، مئے پہازوک، مئے غور و خیر کنوک، مئے غمزور، مارا وجود بخشوک۔ یعنی ما وت وتی وجود ءِ تہا اللہ رب العزت ءِ فضل و مہربانی و آئی وحدانیت ءِ نشانی ایں۔ وهو ربنا، رب پہازوک، ہما پہازوک کہ چہ اول تا آخر یک قطرہے و دمانے چہ وتی پہازتگیں مخلوق ءَ بے ترانگ و بے فکر مہ بیت۔ چہ ہمایاں کہ آئی شیکن و پرزونگ پہ آیاں پچ و تالان انت۔ آئی گنج پر آیاں تلپچ و تالان۔ اول تا آخر چہ عالم روح ءَ بگرے تا ہما روچا کہ اے انسان وتی آخری منزل و ٹکانہ ءَ برو، مدام اللہ ءَ را آئی گیگ و خیال گوریں۔ جنتی ءَ را جنت ءِ تہا، دوزخی ءَ را دوزخ ءِ تہا۔ وربکم، ہمے پیم کہ اللہ مئے رب ایں، شمئے ہم رب اللہ ءِ ذات ایں۔ شما عزیر ابن اللہ و مسیح ابن اللہ و شما ملائکتانا بنات اللہ گوشت و لات و عزا و منات و فلان و فلان اش منوگر بوتت۔ در اصل پہازوک ہم اللہ ءِ جند ایں۔ شما ناما دگرے کنیت روزی، بلے اللہ ءِ گورا کیت۔ یک۔ لنا اعمالنا ولکم اعمالکم۔ آ بوت باور۔ ادا نوں گپ کیت عمل۔ یقین ءَ را کارپدی گون بی۔ یقین ءَ را، یقین یک روتگی کہ دل و دماغ ءِ تہا جاہی گپتہ و درہچی کہ چہ یقین ءِ روتگ ءَ ردیت و در کیت انسان ءِ عمل انت۔ ہر یک اعضائی ءِ عمل، آئی زبان چے کن، آئی دل و دماغ چے کن، آئی چم و گوش چے کن، آئی طاقت چے کن، اے تمامیں چیز آ نیت ءِ درہچن کہ روتگش من دل و دماغ ءِ تہا۔ لنا اعمالنا، پہ ما ہستن مئے عمل۔ مئے عمل پہ ما ہستن، ایشی معنی یعنی یکی و اشی کہ بوتی نیک و بدے جواب دیوک مہ بنت۔ و دومی خبر ہم اشی کہ اگر شما یا مئے جند یا دگہ کسی ہمے خیال بکن کہ مئے پیرینانی کرتگیں پہ ما بس انت، گڑا ای دروگ بستہ۔ بازیں چیز ہنچیں ہستاں کہ ہر یک کہ انسان وتی جندے ذات کنگ و نہ کنگ و نتیجہ دیگ و نہ دیگ سرا انت۔ واب مثلاً۔ تا ہما انسان جند وت مہ وسپی، آئی ژندی در نیت، پرے خاطرے کہ پتی وپتا، براتی وپتا، چکی وپتگا، جندی بلی آگاہیں پرواہ نیت۔ گژنگ بی، تا وقتی کہ وت نوات لاپے سیرا، آ دگرانی وارتگیں پرائی دردے دوا نہ کناں۔ ہمے پیما عملانی معاملہ ای کہ ہر یک انسانی وتی عمل و وتی جندے کرتگیں گوں ہمائی جندے ساہا بستگاں۔ ادا وڑ کسے اے غلط فہمی تہا و اے وتی ریپینگ و رد دیگ تہا بندی مہ بیت کہ منی پت بزرگے بوتا، منی مات نیک و صالحیں مردمے بوتا، پمشا خبر خیر ہے۔ ولکم اعمالکم، شمئے واسطہ شمئے عمل ہست۔ شما اگر شرک کنیت، شما اگر کفر کنیت، شما اگر حق و حقیقت چیر دیت، آئی ہم شما را جواب دیگ لوٹ۔ وتا پری خبرا کلاگ مہ گریت کہ یہودی بگوشی کہ سیدنا موسی علیہ السلام و بنی اسرائیل ایدگہ رسولانی وجود بابرکت پہ ما بس ہیں، یا نصرانی ہمیں خیال بکنن کہ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام تمامینانی غمزور و غموار۔ انبیاء علیہم السلام غمواری و غمزوری تا امت رہشونی آئیں، تا وتی وس و وتی کوشش و وتی محنت کہ جاہے آئی دست رسی رسول و پیغمبرانی، آیانی کوشش ہمیں بوتا کہ مردم اللہ طرف بیائیں، اللہ وحدانیت عقیدہ یا وتی دل و دماغانی تہا جاہ بدیاں و ہمیں وحدانیت عقیدہ آیانا پدا پہ اللہ ایدگہ حکم و فرمانانی توام کنگا مجبور بکن۔ تو فرمان کہ اتحاجوننا فی اللہ وهو ربنا وربکم، میں شما تمامینانی رب اللہ ہیں۔ منت یا نہ منت، حقیقت ہمیش۔ لنا اعمالنا ولکم اعمالکم۔ پہ کارپد و محنت بہ بی، شمئے کرتگینانی ذمہ دار ما نہ ایں، مئے کرتگینانی نتیجہ ہم پہ شما نہ انت۔ ونحن له مخلصون، شما وتی وت زانیت۔ باقی مئے بابت شمارا اے خبر ذہن و دلا بیئے، نحن له مخلصون، کہ ما وتی جندے عمل و عقیدہ و ایمان ءِ تہا وتی ہر چیز ءَ را پہ اللہ ءَ خالص کنوک ایں۔ مارا اے کارا کار نہیں کہ کسے اے کارا مارا گندی یا نہ گندی، مئے تعریف ءَ کن یا مذمت ءَ کن، مارا شاباش کن یا مارا گٹا گی، مارا گوں اے کارا کار نہیں۔ ما خاص پہ خدائی کنیں، ہر چی کہ کنیں، و چہ اللہ ءِ ذاتا ما آئی اجر و مزا لوٹوکیں۔ مارا گوں اے دگہ کارا کار نہیں۔ شما چے کنیت، چے نہ کنیت، چون کنیت، چون نہ کنیت، آ شمئے کار و شمئے دندا ایں، باقی مئے کار اے نہ۔ تو ادا اے ثابت بو کہ ہر انسانے کہ پہ زبانی اندازہ یا وتا چے کنت و چے گوشیت و چے پیش داری، اسرا اللہ ءِ دربارا ارزش و ویلیو نیست۔ اے تمام حقائق ہما وقتی بنت کہ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ دین و آئی آورتگیں شریعت کہ نبیانی تمامینانی تہا قدر مشترکیں و آئی تکمیل بوتگ و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بعثتا ہما راہ و رہبندے کہ ابراہیم علیہ السلام ءِ بنگیج بوتا، آ راہ و رہبند ءَ را یک شاہدگ و تاورانے کرتا اللہ رب العزت ءَ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذریعہ و انسانیت و امتانا حکم انت کہ نوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کلمہ ہم عیسیٰ دین ایں، ہم موسیٰ دین ایں، ہم ابراہیم علیہ السلام دین ایں و ہم اے دگہ تمام انبیاء و نبی کہ ہرچی گوستگاں، تمامینانی دین کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی وقت مکمل بوت۔ اللہ رب العزت اے دانکانا چہ ما و چہ شما و مئے عزیزاں گورا قبول کنات و قیامت مئے توشگ بات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔